Bonjour les enfants, j'espère que vous allez bien. Donc اليوم غادي نشوفوا la page 21 متفقين تتمة ولا plutôt les exercices ديال الدرس l'orthographe les noms féminins en e كلمات اللي كيكونوا مؤنثة كيساليو باش ب e dans chaque phrase في كل phrase شنو هي phrase très bien complète chaque mot avec e accent ou la e accent e صافي نديرو اما او اكسون ولا او اكسون او حنا قرينا بلي هاد او اكسون كدار بالنسبه متفقين الافعال باردون لي نون اللي كيساليو بالتي عقلتي ايناس لي مو اللي كيكون كيساليو غالبا بالتي اغلبيتهم كندير لهم غير او اكسون كيكونوا فيمينا اما الاخرين اغلبيتهم كندير لهم او اكسون او كيف ما شفنا في الدرس في الصفحه اللي قبل. Donc les enfants sont en bonne santé. En bonne santé. Oui, Ina, شنو ندير؟ Très bien, نديرو او accent. علاش؟ حيت كتسالي بالتي. J'ai offert أهديتو la moitié باش تسالي إيناس؟ او accent علاش؟ حيت كاينه اي ماشي ميم سي قرينا l'amitié. وي دونك غادي تسالي حتى هي ب او accent. متفقين؟ عاودي قراي ليا لا فراز ثانيه. J'ai offert la moitié de mon mon grand goûter goûter à mon ami. شنو هي goûter؟ الgoûter هو الماكله اللي كتاكلوا مثلا في الاستراحه، هذاك هو الgoûter. دونك اهديته ولا اعطيته نصف الgoûter ديالي للصديقه ديالي. امي كتسالي ب اذا راها فيمينا. تري بيان. l'araignée شنو نديروا لها هنا؟ تري بيان. شنو هي l'araignée؟ هي العنكبوت. تيس sa toile doucement. تيس يعني بحال يخيطو، يعني ماشي يخيطو انما بحال كيخيط sa toile هي هذه هنا doucement يعني بشويه. l'enseignante المعلمه a proposé اقترحت une dictée. باش غتسالي ديكتي ب اكسون او. هاد ديكتي شفنا بلي واخا كتسالي بالتي ولكن من الحالات الخاصه اللي كنديروا لهم اكسون او. شنو هو الديكتي؟ هو الاملاء. متفقين ايناس؟ les passants circulent sur la chaussée. la chaussée باش تسالي ايناس؟ Très bien, E accent E, ça fait. Question 2, réécris les noms avec E accent ou E accent E, puis classe-les dans le tableau. هادو غادي نعاود نكتبهم نزيد لهم اما او اكسون ولا او. تقدروا تستعنوا بالكلمات اللي قرينا في الدرس اللي فات، يعني ترجعوا تلقاو بعض الكلمات من هنا كاينين تما. اون اكني باش كتسالي اكني او اكسون شفناها من الحالات الخاصه. لا شوسي باش غتسالي او اكسون E. Telle Inès, l'amitié. Très bien, E accent. La dictée. يلا قرينا هنا الديكتي E accent E من الحالات الخاصة، خاص عقلي عليها. صافي؟ ها هي الديكتي فين درناها؟ وها هي الديكتي كاينة في القاعدة في الصفحة اللي قبل. قلت انا او accent لا E accent E. ولكن علاش كتبتي ما كتبتهاش انا، ها هي انت اللي كتبتي تما او اكسون. ركزي معايا. صافي. لا بونتي شنو نديرو لها في الاخر؟ او. تري بيان. لا بونسي شنو نديرو ليها؟ ما كنسمعش مزيان ايناس، حتى هما ما كيسمعوكش. رفعي الصوت ديالك. accent تري بيان. او اكسون او. زيد. l'utilité. accent Très bien. Une journée. accent Très bien. صافي فهمتوا. دابا نعاود خلاصه. الكلمه من كتكون فيها التي اغلبيتهم كتكون فيهم غير او اكسون، الا بعض الحالات الخاصه راه شفناهم في الفيديو اللي قبل. والاخرين اللي ما كتكونش فيهم تي كنديروا لهم او اكسون او. هايا او اكسون او، او اكسون او، او اكسون او. صافي. دابا غادي نرتبوهم هنا. مثلا اللي فيهم او اكسون او غنكتبهم هنا. دونك كاينه
la chaussée, la شو قاعد يخطك إيناس لا شوسي كاينه لا ديكتي تنتوما قاعد خطكم وكاينه لا بونسي ماشي لا بونسي وكاينه اون جورني لا بونسي اون جورني جاي من مثلا لا بونسي كتبدا تفكر لا جورني جايه من نهار لا جورني اليوم الاخرين غنكتبوهم هنا اون اكني l'amitié la bonté جايه من بون شي حاجه بون l'utilité صافي دابا غادي ندوز je m'évalue la partie ديال je m'évalue complète avec e accent ou e accent e صافي يلا ايناس l'activité هي النشاط سبورتيف النشاط الرياضي شنو نديرو النشاط très bien e accent est importante مهمه pour la santé شنو ندير ليها très bien زيد la majorité شنو ندير ليها accent. La majorité des élèves, أغلبية التلاميذ, ont bien profité de la randonnée. استفدوا من بزاف من la randonnée. Randonnée بحال خرجة كتكون هكا في الغابة ولا في الطبيعة تتكون. باش كتسالي randonnée accent e. Il a réservé une nuit حجز ليلة donc une nuitée. donc باش تسالي e accent. Une nuitée dans cet hôtel في هذا الهوتيل في هذا الفندق situé dans la vallée e accent e. Au cours de la journée e accent e خلال اليوم on s'est promené sur la jetée. voilà e accent e. صح اينات الاخرى e accent e la jetée قريناها في القاعده اللي قبل كتسالي e accent e. صافي. La question 2 donne le nom féminin qui correspond à chaque verbe. donc monter غادي تكون la monter كتسالي بحال هكذا. penser la pensée. arriver غادي نقولوا l'arrivée e accent e. dicter la dictée e accent e. entrer donc l'entrée e accent e. صافي ايناس متفقين ايناس très bien. donc هنا مونتي هنا غلطنا خاص تكون هي او اكسون لا هي هذيك سي فوالا. trouve deux noms féminins en e accent et deux noms féminins en e accent e. donc هنا خاصني جوج يكون فيهم e accent e وجوج يكون فيهم هي e accent. صافي. donc مثلا e accent عاديه غادي نختار انايا fierté la fierté. متفقين. و e accent e la rentrée. c'est clair la rentrée. نعم بلاتي la rentrée. زيد جوج كلمات ايناس كتعجبني انا l'amitié l'amitié très bien une clé باش كتسالي كلي ب e accent بغينا دابا e accent e. une pou une épée ها ولا une pou une poupée poupée شنو هي poupée هي دمية هي دميه ما كيعجبوكش الدومه كيعجبوك donc une poupée c'est clair. عاودي قريهم ليا ايناس. la fierté la fierté l'amitié la rentrée une poupée. très bien. donc voilà on a terminé la vidéo d'aujourd'hui. j'espère تكون عجبتكم. نشوفكم في فيديو جديد ان شاء الله. تهلاو لي فراسكم بزاف. السلام عليكم.